سائين اڄ نه اوطاقن ۾، طالب تنوارين. آندي سي اٿي ويا، مڙهيون مون مارين. جيڪي جيء کي جيارين، يار سي ته لاهوتي لڏي ويا. بس يار ڇا ڪيون هي اوطاقون، هي ميخانا ويران ٿي ويا. جتي ڏسي ٿو اتي ٽچ موبائل نڪري ويو، سڀ ڪو لڳو پيا پنهنجي ٽچ ۾. تون پريشان نه ٿي را وري اوطاقون وسائيندا. ان ڏي ڌن ڏي پتر جو پن ڏي. ها. ان ڏي ڌن ڏي پتر پن ڏي پتر پراڻو ٻاڀڻ ڪاڻو. هيرا ڀٽي چندن چور وچ پيادي نچي نور. عشق اويڙا پيچ پيا رهي ڇوڙ ويڙا جت جان مئا. اهو ڀائو ڪهڙي پير جو ٻڌو هو ته بيت؟ استاد جلال جو. استاد جلال ڪهڙو؟ اهو ڳائڻو. واهه. اهو ڪهڙو بيت ٻڌائي؟ ڪو شاهه جو بيت ٻڌاء، شاهه جو. ڪمن شاهه جو ٻڌائين. ڪمن شاهه جو، لطيف سرڪار جو، لطيف سرڪار جو. سهڻا ماڻهو سنڌ جا، سهڻا تن جا وار، تڙ تي ڌون ڪپڙا، گهر سڪائين وار. جي لطيف جي. هاء هاء. اهو ڪو بيت آ لطيف جو. توکي اهو بيت وڻي ٿو؟ هاڻ تون تو وارا ٻڌاء بيت. ٻڌاء ٿو بيت ٻڌاء ڪهڙو سنڌ جو. مون ٻه ٻڌايا هاڻ تنهنجو وارو آ. اڙي استاد جي وعليڪم سلام وعليڪم سلام. هاڻ سائين استاد وڏو هاڻ ئي بيت ها سائين هاڻ لطيف سرڪار جا بيت ته استاد وٽ. وڏو رسالو ئي ٻڌائيندو. ها. استاد سائين پهچي ويو. اڙي اڄ بيتن جي ڪا چئي آيا. بيت ڪو ٻڌاء استاد ڪو روح کي راحت اچي. بابا بيت تون چپ ڪر ناسون نه کول نه آئون بيت ٻڌايان. هل ٻڌاء. اهڙو بيت شاهه لطيف جو بيت. بسم الله ها شاهه لطيف. شاهه لطيف. سبحان الله. ها. سبحان الله سائين. سسئي جو سر آهي. ها. پوء سسئي چئي ٿي ته سر جس ته سور سامائي ته سک ويا. بابا جڏهن سسئي پيدا ٿي هڪڙي هندو جي گهر ۾ پيدا ٿي. اها خبر آ. اڳتي ٻڌاء بيت اڳتي. بيت ٻڌاء بيت اها خبر آ اسان کي. سر جس ته سور سامائي ته سک ويا. پوء ان کي جنھن مھل پنھنجي پيء پيتي ۾ وجھي درياھ جي حوالي ڪيو ھو نه. اها به اسان کي خبر آ. بيت. بيت کي اڳتي کڻ. بيت آ. لطيف لطيف جو ڪو بيت ٻڌاء. اهو لطيف جو بيت آهي بابا. اهو رس ٻڌاء نه اڳتي ڪري. لطيف جا روح اتي هئا نه. ها. اهو معنيٰ شاهه لطيف بيت آ. بسم الله بسم الله. سرجس ته سور سامائي سک ويا. سرجس ته سور سامائي سک ويا. پوء جن مھل اھا پيتي محمود نالي ھڪڙو کٽي ھو، انھيء وٽ پھتي. اها خبر کٽي هو، اهو هو سڀ. بيت کي اڳتي کڻ نه. سرجس ته سور سامائي سک ويا. جيڏي مھل. استاد بيت کي اڳتي کڻ. بابا هڪ ڳالهه آهي نه، توهان کي سر ۾ سمجهايان نه، هون ته هڪڙي گهر سسئي ڪير هئي، تون مون کي ٻڌاء. ها اها استاد جي ڳالهه صحيح اٿئي. بس. ٻڌي سور ڏاڍا ڏٺئي. يار تون به استاد جاڙي جو پاسو وٺين. ڏاڍا سور ڏٺئي بابا سسئي پيرن ۾ رڳو استاد جي ڳالهه صحيح آ پر بيت ته ٻڌائي. تو بيت ٻڌايو نه. ها بيت مون ٻڌايو. ها واه واه ٿي وئي. صحيح ڪري ٻڌاء نه سائين. سر جست سور سامائي ته سک ويا. اٿي نڪر نڪر جائو ڪر نڪر. اسان کي وڏو سک ڪرو.